لطفة شيماء. De formation, je suis pharmacienne, صيدلية، ومن بعد درت تخصص في النباتات الطبية. وبصح او ميم طون عندي هوايه اللي راهي كيما يقول لك بالتدريج اللي راهي تولي الخدمه تاعي. هاد الهوايه واش هي سي نفواياجي وندير مغامرات، نعيش صوالح جدد ونجي نهضر عليهم كو سوا سور لي ريزو سوسيو ولا زعما باغ اكزومبل لو بلو بو بور موا زعما سي نلحق نكتب كتوبه على هذوك لي فواياج. ولي سوبور دو كومونيكاسيون تاعي اللي نستعملهم سي برينسيبالمون الكتابه مي اوسي لا فوتو اللي عاونتني بزاف. دونك الكتابه سي هذوك القصص اللي نعيشهم على صوالح اللي نشوفهم، صوالح اللي تعلمتهم. مي كاين صوالح اللي ما يخرجوش في التكست، يخرجوا انيكمون في لا فوتو. دونك دو لو فيت اللي حبيت نتعلم la photo. Donc بديت par exemple je m'intéresse un peu à la technique, au travail des autres photographes. بديت تجي في راسي la question تاع الماتيريال، شنو هو الماتيريال اللي يناسبني فواش انا ندير، باسكو على بالي بلي كاين بزاف لومبارا دو شوا. ايا دونك il fallait نخمم في la question تاع كيفاش نختار الماتيريال اللي قادر يساعدني. Ce qui va directement avec le voyage c'est les paysages. parce que c'est اصلا هذه هي الحاجه اللي بديت نفواياجي على جالها، سي بور فوار كيما يقول لك دوطخ كليما، دوطخ برينسيبالمون l'Algérien. comme je fais beaucoup de randonnées، comme نتمشى بزاف وكاع، دونك غادي تشوف جبال، غادي تشوف et ça il faut prendre en photo et il faut en parler. من بعد كاين par exemple parfois je m'intéresse à des petits détails par exemple qui m'a des plantes ou des insectes ou les الناس اللي نتلاقاهم في الفواياج. كلي je me suis pas encore tout à fait spécialisée parce que كي تبدا لازم لك تسيي بزاف صوالح، لازم لك فريمون tu t'intéresses à tout باش تعرف وينها كيما يقول لك لا ديريكسيون اللي راك باغي تديها. مستحيل من نهار الاول تقول بلي انا راني باغي ندير ندي هذيك لا ديريكسيون. Donc tu dois tout essayer كيما يقول لك تتريني تسيي تعرف je sais pas chercher un style en quelque sorte. Mais oui pourquoi pas par exemple plus tard ça m'intéresse de faire des portraits parce que الناس اللي نتلاقاهم في الفواياج سي بارفوا الناس اللي يوروا لك الطريق، بارفوا الناس اللي يكونوا كرمه معاك زعما ما يخليكش تخرج من بلادك وما تجيش كيما يقول لك تقسم معاه روبا ولا تبات عنده. بارفوا سي دي ارتيزان، بارفوا الناس عندهم قصص هايلين اي دونك حتى الا تجي تحكي هذيك القصه يليق لك ان فيزاج يجي مع هذيك القصه. دونك جو مي دي وي بوركوا با جو devrais essayer de m'intéresser au portrait plus tard. وكيفاش تاني حسيت بلي لازم لي نتسبيسياليزا كلي من نهار اللي بديت نحكي دي فوتو كي illustre un peu mon parcours ولا صوالح اللي نديرهم. je photographiais un peu n'importe comment, c'était عجبتني حاجه نصورها ونرجع avec هذيك لا فوتو. et puis il y a eu l'intérêt، il y a eu تفاعل تاع الناس مع هذوك لي فوتو اللي ولاو يبوزوا لي دي كيسيون. هاد صوالح وين شفتيهم، هاد الناس وين تلاقيتيهم، جو سي با سورتو مع لي حنا في الجزائر عندنا بزاف ثقافات، عندنا بزاف صوالح لازمنا نشوفوهم. جونغ l'Algérie مازالت ان تيران فيرج. وليت نشوف بلي فينالمون لا فوتو سي tout un art surtout quand j'ai commencé à côtoyer des photographes. جونغ الناس تتعب pour avoir هذيك لا فوتو، جونغ ماشي كيما راه في بلاصتو يصورها، تشوفه يتفرج لونطون في هذيك الحاجه اللي راه حاب يصورها. دونك كيما يقول لك يحيط بالموضوع، يتصبح يدور يبدل اونغل. ايام بعد quand j'ai commencé à me poser des questions j'ai vu بلي finalement يحوسوا على la bonne lumière ولا le meilleur angle. donc pour moi ça veut dire ماشي غير واحد وصور. et c'était là où j'ai compris ونشوف le rendu تاعهم ونشوف بلي finalement c'est de jolies photos ونشوف l'effet تاعهم عليا. donc je savais بلي je captais des photos, des histoires. Mais si mes photos étaient belles ou plus soignées, mon message passerait mieux. Donc pourquoi se contenter de photos médiocres alors que tu peux faire des efforts et donner de belles photos. Donc c'est comme ça que j'ai... Donc partout, par exemple, un festival à la photo, une exposition, donc dites nahdar. Même si c'est pas, je ne me considère pas tout à fait comme un photographe.
Mais c'était toujours discuter avec des spécialistes, voir plusieurs styles, voir plusieurs courants. Donc بلا ما تعبط سي بروحك تتعلم بزاف صوالح حتى تلقى روحك تعبط هكا تتلقى دي تكنيك تلقى دي جون باسيوني اللي حياته هي لا فوتوغرافي جونغ زعما هذاك ما راه باغي يدير ما ايماجينيش روحه يعيش بلا بها اي ça encourage énormément genre كلي من تكون جون وعندك حاجه راهي عجباتك كاين بزاف لي ديفيكولتي اللي قادرين يديكوراجوك لو فات باغ اكزومبل سي ديفيسيل باش المهنه تاعك تولي تعيش بها دونك تبروحك جونغلي اونتر تا باسيون وخدمه اللي تعيشك مي مين تتلاقى ناس كيما هكذا لي كومباطاو باش ردوا هذاك الفن يوكل ايا تتبدا تقول سي با مش هذه حاجه ماشي مستحيله زعما مو اوسي جو دوا كيما يقول لك فيغ دي مان اي دي بيي لازم لي نكافح باش نوصل لهذاك النيفو اللي راني حاب نلحق له دون 5 ans والله صعيبه باش حنا الجزائر غير تعرف الفيديو في الجيري صعيبه بزاف والله ديفيسيل مي جو مو فوا كي لي دروك بور لو مومون مازال جو غالير pour vivre seulement de ma passion genre parce que مازال الفن ولا الهويه مازال ما راناش نامنوا بالهوايه بلوتو ما راناش نامنوا بها بزاف مي زعما راني وصلت لمرحله اللي نقدر نقول بدا يبان لي الضوء جونغ سافا جي جونغ باغ اكزومبل كوتي ريزو جونغ ميم كوتي كونفيونس في روحي جو بونس كو جي بوكو افونسي او بوين وين على بالي بلي هذه هي الحاجه اللي راني باغي نديرها وماشي حاجه واحده اخرى مالغري توت لي ديفيكولتي كو جي اي كو جو في افوار على بالي Et par exemple, je veux bien que كاع صوالح اللي راني نديرهم ما يقعدوش juste des petits reportages, juste des histoires sur les réseaux sociaux par exemple. Je veux bien زعما aboutir sur de beaux livres يحكوا على la beauté تاع l'Algérie, يحكوا على l'écologie, genre avoir beaucoup plus d'impact في l'entourage تاعي ولا على la société تاعي. Donc oui, par exemple, je ne veux pas me contenter par exemple, le matériel اللي راه عندي, pourquoi pas évoluer vers autre chose. Donc par exemple, pour moi, à chaque fois que je gagne un peu d'argent, pour moi, pourquoi pas l'investir باش نطلع على niveau supérieur. Donc pour moi, وليت دراهمي وليت نيكونوميزيهم وليت نسيي ما نديبونسيهمش في الشكل ونخليهم نصرفهم في دي فورماسيون. Donc ce que j'appelle كيما يقول لك investir في l'être plutôt que l'avoir. دونك نسي ما نروحش كوتي ماتيريال مي انفستي في روحي باسكو زعما بوغ موا صاي كلش راه في الشخصيه تاعي دونك على بالي من نتحرك ما نرغبنش ما يليميتينيش الماتيريال باسكو سي بون كلش راه عندي كيما يقول لك في الغوغار تاعي في يديا في لا فاصون اللي نبروفيتي من لي زوكازيون دونك بوركوا با سي جو تروف دي فورماسيون انتريسانت ولا ميم نلقاهم غاليين ولا بور موا سا فو الكو باسكو غادي يولوا عندي مكتسبات اللي يخلوني نتطور. Pour la question du matériel, tout simplement بديت بان سمارتفون دونك سيتي دي فوتو كيما قلت لكم معوجين متقلبين بصح من بعد ميم لو سمارتفون فيه سيتي انستغرام en quelque sorte avec les filtres qu'il offre. Donc تبدا تتحكم شويه في لا لوميير ديمينوي في لي زومبر وكاع دونك سيتي اشاك فوا نتيستي هكا دي فيلتر وكاع دونك حتى والف دونك وليت نعرف شخصني نبدل في لا فوتو ابري لو سمارتفون سي بون بديت نفوت خممت بلي لازم لي نفوت ان اباري فوتو ça c'est un bridge donc c'est-à-dire l'objectif ما نحكمش فيه il est non interchangeable ce qui est intéressant فيه c'est que c'est un 1200 mm. علاش j'ai opté pour ça c'est que parfois la forêt les animaux étaient très difficiles à approcher en particulier les oiseaux donc هو في بلاصتي il me permet d'avoir des images vraiment بعاد. Donc parfois je l'utilise même pas pour prendre des photos, c'est juste comme des jumelles pour savoir qu'est-ce qui se passe là-bas de l'autre côté. Mais par exemple, مازال مانيش ميتريزياتها كاع parce que c'est difficile de connaître كاع les options d'un coup تاع un appareil photo donc il faut essayer tout. بديت بالاوتوماتيك مي اشاك فوا فوالا تعرف وين لازم لك تروح تبدل الايزو تاعك وانت tout ce qui est ouverture vitesse tout ça mais tout ça c'est grâce aux formations grâce aux articles au style d'autres photographes des discussions من بعد وليت نفوت vers la vidéo
parce que vu que نتحرك بزاف l'image ne dit pas tout, donc il fallait la vidéo. Et là je suis passée à la caméra d'aventure qui est dite sans écran pour deux raisons. Le fait qu'il y ait un écran intégré va sacrifier la résolution. Donc non, je vise la qualité de l'image. Et de deux, qui te connaît l'écran, tu as tendance à ce que tu le temps في l'aventure. تصور وتعاود تروح تشوف تصور وتعاود تروح تشوف انت ما تحسش باللي راه يضيع لك وقت بصح راه يضيع لك انورميمون وقت. دونك وليت نقول allez je photographie ومن بعد كي ندخل للدار نشوفهم et je trouve de véritables surprises. D'autant plus que j'aime beaucoup le 180 degrés qu'elle me donne. C'est vrai que je ne compose pas toujours mes photos, mais j'ai de réelles surprises. تكابتي لي même avec l'horizon هكا اللي تعطيه لي عوج وكاع. Moi j'aime bien parce qu'il colle avec l'esprit تاع l'aventure. Et voilà, donc pour le moment c'est ce que j'utilise في mes aventures. Par contre, pour m'inspirer, j'utilise j'essaie de lire des magazines sur la photo ou là sur les voyages ou la photo de voyage. Parce que en fait الناس اللي تفواياجي ولا اللي تصور كل واحد يصنع ستيل تاعو كل واحد يتلقى الحاجه اللي تشبه له سي زعما لو ستيل سي رحله بحث ما غاديش تصيبها من نهار الاول انت تروح تحوس عليه دونك سي بيان دو فاريي هذوك لي فيزيون تقرا لي ترافو تاع ناس واحد اخرين شا داروا كاع با فريمون بور لي كوبيي مي كيما يقول لك يفتح لك بزاف وجهات النظر وتشوف كاع لي بوسيبيليتي اللي كاينين وتقدر تيستيهم باش تلقى نتايا الحاجه اللي تساعدك. الوغ قلي وين انت بديت جو m'intéresse la question تاع tirer des photos. C'était en regardant par exemple les expositions ou là parfois quand on m'appelait pour participer à des événements ou là donc il fallait avoir ses propres photos pour les montrer, pour en parler et ça fait quelque chose dans une photo sur un écran qui m'a une photo tirée. Donc surtout le grand format كاين صوالح اللي ما كنتش شايفهم sur l'écran يبانوا لك d'un coup. Mais pour moi le plus beau c'est de joindre les photos dans mes carnets de voyage. اليوم نحكي على le contexte تاع la photo. Donc كون نكتب غير عليها وحدها في الكارني سي وما كانش لا فوتو سي يقعد ان اليمون ناقص. لي فوتو اللي يستاهلوا باغ اكزومبل باش ندير لهم تيراج سي جينيرالمون لي فوتو اللي تعبت باش نخرجهم كيما هادي. سيتي ان انسيكت زعما تري ديفيسيل ا ابروشي مي تاني داك النهار كان عندي ديفي رولفي لو ديفي تاع نخرج لوبجي تاعي في وسط ان كادر فلو. دونك صوالح اللي يكونوا قدام ولا صوالح اللي يكونوا من الرول يخرجوا فلو يخرج غير هو اللي كيسموه. Et mais aussi il fallait raconter le contexte. Donc par exemple البلاصه اللي تلاقيتو فيها les plantes اللي صنعوا لي هذاك le cadre de manière générale l'aventure تاع هذاك النهار c'était quoi. Et puis je le fais pour plusieurs autres souvent c'est des animaux ou là des insectes. Parfois les photos sont ratées mais je m'en fous parce que parfois c'est le message qui est important في la photo. الحاجه اللي راني حابه ننصح بها زعما لي جون كاين بزاف نصائح مي الحاجه اللي زعما فريمون حابه ناكد عليها وكاع سي لازم لا بيرسون دير كونفيونس في روحها. كلي ما غاديش تلاقى هذيك لا بيرسون اللي غادي تجي تقول لك وي تو جينيال وي الحاجه اللي راك اللي ماشي دائما زعما كيما يقول لك لي جون اوتور دو توا فون سو روند كونت بلي زعما فوزي تالونتيو بلي انت تحصيلها في هذيك الحاجه وكاع. دونك الا شفت بلي انت راك سير من روحك باغ اكزومبل بلي سي تا باسيون بلي تو دوي ما تقارعش للناس يقولوا لك كيما يقول لك عطي روحك نتايا الفرصه اللي من بالك ما غادي جامي ما غادي يعطوها لك وهذيك الفرصه بالك غادي تقارع لها كاع حياتك. كون تقارع باغ اكزومبل كو سوا جو سي با تا فامي ولا تي زامي ولا même les intellectuels qui peuvent être autour de nous parce que c'est difficile mais امنوا في روحكم زعما معليش ما تقولش راني حاسب في روحي ولا راني عاجب روحي ولا
كلي à partir du moment وين هذيك الحاجه راك دير فيها avec amour avec زعما راك دير فيها وراك مرشق حدك ما راك تقارع الدراهم ما راك تقارع واحد يقول لك صحيت سي بون جو بونس بلي هذيك هي لا ديفينيسيون تاع لاغ هذيك هي لا ديفينيسيون تاع لا passion. Je sais c'est difficile de percer, de gagner sa vie avec, de كيما يقول لك باش هذيك الحاجه تردها تخدم عليك. مي والله كون تأمن وتفرض روحك بلا qualité que tu peux donner. Je pense que c'est ou dites-vous que vous n'êtes pas seul hein. Genre on est tous comme ça. Et à partir du moment où tu réalises بلي رانا جماعه وكون نبداو نشوفوا في بعضنا بعض نشوفوا بلي نوزنوا باسكو رانا بزاف فينالمون. Et voilà.